معنى آية خنا أكن كنتم خير أمة يا أمة نبي محمد إذن الرجال أمتها أخرجت للناس كان نما تلؤوف أرقمه إذن أمتهن درج آلتن جتشو واني أمتهن درج آلتنين تأمرون بالمعروف وان قاري إتي وان قاري دلق إتي نما قرستن وتنهون عن المنكر وان همتو دلق أرى نما أوتن وتؤمنون بالله ربي تكتبت أمنتن ربي أمنتن يوكي أكان دينا ربي جبستن وان كانان أمة براهن درج آلتن ولو آمن أهل الكتاب ور كتابا يهود آفي نصارا أدو أكيس أمنتنت أمنني لكان خيرا لهم سلاسنت إثانف الرجالة درجا كفر الرت حفؤون أرجة الرة درجا أدو إسلاميني أرجتنيت إر فايدا إثانف أبا مالك درجان أدو كفر الرت هفني أرجة هورئي ور وان بين كان كريستانتي في كان يهودا إسان خبجني هوري غاري إساني كنو كن وان زلالميهم تر كان دعان أمو يو إسلاميا جنة زلالمئيتي أرجة وان نبي موسى في نبي إيسى أتي أمنني إيجتي نبي محمد أتي أمنني ثواب هرك لما أرجة أكنت يهود في نصارا إسلاميون فايدا قدو رب برت إسانف عبدي منهم المؤمنون نصارى في يهود أرى ور إسلاميت جرا كان أكا عبد الله ابن سلام خبير تش يهودي كان أكما نبي محمد توراة كيستي دبي إساء أرجتي هقا إني إرجمو هقا نبي محمد إرجمو أجران بيخي اتأمن وأكثرهم الفاسقون هاتيو الرهدون نصارى في يهودي فاسقوتا والرخرا رب الرابي كافروت لن يضروكم إلا أذى يا ور إسلاما أرم كافرا إسن درروا يوكا ميدو هندنديو يو أفانمان إسن الربسو تاتملي وإن يقاتلوكم يولوكم الأدبار يو إسني لولن ضد إسنتي جاتن إسن إيسن ثم لا ينصرون أبدما إسن هن إنجفة نمن موية إسن وان خرا ربي قبتني تلت أتي نما قرستني همت أرى نما أوتنين ضربت عليهم الذلة أرم يهود آخنا تكين ربين إسان.